بقول يا فر يا طبعاً خير تبغات تقول خوشيك هي عم أوفى سراسنا وحاول لي فا وقاسي عد كستا أوها كسا أما خلق الجلسة شقويك دينك أما ميل اللي عابد وابو تلقاي أما ميل فقارع أما ميلو فرد بدوينه إذا خلق الجلسة لما دينك وحلو قابي طبعاً حبس جارية إلا الله وصلنا واصلة وحيد وقريبا تبادو هذا ما مركي عرفتي قد برا سيدي اللي احنا تضمات الكوبية تضمات اللبية تضمات سدح حتى تضمات الرفرية تضمات الشرية تضمات السغالية تضمات السيدين سغالية سيدين السغالية سغالية عشان بقول بقول يا سدح بقول يا فر بقول يا سدح بقول يا تمام بقول أفرية تمام بقول حكرة بقول هي اللبية تمام بقول السغالية تمام فرد الكوات بقول لبعض تمام بقول كوبية لبعض تمام بقول سدح حيا لحن بقول لحن الله بعثنا بقول استغالي أفرت بقول يسديت بقول كومي يسديت بقول كومي تضبطه بقول لبي تضبطه بقول لبي يسديت بقول ستة في سديت بقول فري سديت حير طاقة عقابة هي حيرة صعدة وكانت نريد السمال لأن حير ما برسمت التو صورة بحيث تطري الله تبي تجي كومي تضبط كل سغال بقول يشان يسغال شان كيل قدام برا ستة في صدنات أفري صدنات تضبي صدنات قيمة سديدات قيمة تضبط وكهرباء يدك لقى صار يوم dalk iyo qodobka afartanaad oo ka hadlaya awoodda garsooraha ka saaraya dalka dadka aan la rabin joogitaankooda inay sii joogaan miyiga Soomaaliya sidoo kale sidaa darteed dabadu waxa ay ku qanacday markay aragtay dhammaan xaqaaiqa iyo cadeymaha sara ku xusan maragyada iyo qoraalada iyo muuqaalada intaba in eedaysanaha koowaad محمد راسح حسين إني يهي تنبيلها كوات يكون فافين يجي يقسمان الآن مبدأ حق تلك الشيعة يسوقوا قرار كبير في محكمة دهورتي ده إنه اللي ببوك وكد أيان هنوني هي كعضوه في الشيعة إنه اللي بقف سيي أسومان الآن درع سوقوا خلق القليل وقد شيدي إنه خلق القليل الدين تولي sidoo kale eedaysana maqnaa ee labaad haashim oo kara waxa uu ku cadeeyay dembilaha kuwan inuu labadan buug ugu keenay isagoo degan hoteelka sibi santarka ee ku yaala bartamaha magaalada Hargeysa isagoo xiriir toosana kala samayn jiray barta facebook-ga sidaa darteed isna waa dembile ay isku jeeday yihiin dembilaha koowaad isagoo ribootka qaabilsan isku xirka bariga afrika iyo caalamka intiisa kale ee barnaamijka shiicaynta maqanaha labaad maxkamaddu sidoo kale markay ku qanacday eedaysana saddexaad ee maxamed cali siciid inaan wax dembi aan u gelin cadayma la'aan awgeed waxay maxkamaddu soo saartay xukunkan maanta oo ay bishu tahay لبيه تلوكا بيشو قوة لبقه من اللقنة كمانستان جمهورية دا السومالي الآن أستان تقرق جمهورية دا السومالي الآن حكم كمحكمة دا الدقمة دا هربيسة جنبي ليال محمد راس حسين هنا الشارين بالقلهام ودادي سطاي صدح لي اللحنة الجن هي هاشم وكيرا ومغنعة وكوكا في قدوكا صدح بقول يا فريق طبعا يا حركة بقاب تقول خلخل قلين الرمت دينين يا حركة السعودات يا حركة نمبر 72 حركة الصوب وحي تضغي الله عطنك بشي كوب يا طبنات كن سغال بقول يا شن يا سغاشن كي وحلقو حكومي من هل صنو أو حريا يا من صدح مليون أو جناحة أو رعصن دمبيلو هدو يبسدو حركة جناح ويسكب بخيو تليها لانت الصعدات هي وزير كارمها قلها جمهورية السومال لان وحالة فريا إلى كساران بيه يقى السومال لان يضو فرصة لوصين ايو هنتديسا كما قان سوور رسالو لابا بلوت قدهود أما وقوه هلو عيد مسؤول أقول نقطة أو كجت الكرة هنتيسة وأصي أورسنا ورصي وكيشة سأل هنتيسة لوط من
oo aan loo dhicin maadaama islaamku ilaaliyey cid kasta xuquuqdeeda haddii xadhigga uu galo eedaysanahani waxaa la farayaa taliyaha xabsiga madheera inuu meel gooniya ku xidho si aanu jeelka uga faafin gudihiisa caqiidada qaldan ee uu aaminsan yahay ee shiicay oo aanu ku noqon isagoo buka haddii lala xidho dadkii maxaabiista aanu xanuunka u qaadsiin oo aanu caqiidadooda u khalkhalgelin iyadoo xaaladda dadka xidhan yihiinna ay tahay xaaladda u jilicsan in laga faa'idaysan karo saddex maxkamaddu waxay xorriyaddiisa u celisay eedaysanaha saddexaad ee maqanaa ah ee xasan cali sibiid maadaama eeddii ay kala noqotay xafiiska xeer ilaalintu si waafaqsan qodobka 112 ee xeerka habka ciqaabta loona waayey wax maragayaa oo ku caddeeya dembiga lagu soo eediyey afar dembiilaha maqanaha ah ee la xukumay isagoo maqan isaguna waa la mid ciqaabta eedaysanaha koowaad ee maxkamadda hortaagan haddii uu soo galay geyiga somalilandna sidaas ayuu xadhigu ugu yaallaa biliiskana waxaa la farayaa marka u horreysa ay qabtaan inuu isaguna xukumana yahay oo sharcigu uu xukumay isagoo maqanaa hadduu dalka soo galana xadhigga uu mutaysanayo la mid ah xadhigga eedaysanahan koowaad afar xukunka waxaa lagu dhawaaqay maanta oo taariikhdu tahay 12/01/2016 shan xukunkan wuxuu uga bilaabmayaa dembiilaha maalintii lasoo xidhay bishuna ay ahayd 10/01/2016 lix xukunkan waxay maxkamaddu uskatay qodobka 8/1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 /
الوريد السملن الصوب حتى طبيعي أعطيك مشي كوبية طبنات كل سقال بقول يشيل سقاشة لح تضوا بدي كوكب الوريد حكم كم وحوف فران أمبيل مدرن صدر عشوب بدهود وكبل عمياء ما أنت والله بده واقع حكم كم بيشنا إيتاي لبيه طبقة بيشو كوة لبق كنيو لحية طبعا تضوا بليس كوا حلو عمريا إن الجبال لبده جوب إن لبوخ الخلقيني أرمها الدين جاء هي عقيدة تدوينها كل غن جمهوريه الصومال يهور يلا محكمة تصيع عليه كل غن مد غرس كوب قاتو أما الله صفافين لهل قالوا بده بقيو وحال بده كبريس كان فر يا مير كستا وأيقوع كان كتب تا إيه عدي أيقوع بتاعنا الشرق الغر كانان سي لو أبى المريو تدق كل ما ليس ليا في الصومال وقرر أيها هدي إجران تنبيلهني تدقاتي فقرتك إلهي با حق الله إلهي با نور نغريا محكمة الله واحدة هاي وبالله توفيق.